سعادت والی، میکوں موت ݙے شہادت والی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پہاڑ دے اتے ٻیٹھن، پہاڑ دے وچ زلزلہ آئے، پہاڑ حرکت کرݨ پئے ڳئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپݨی لت مبارک، پیر مبارک چا تے ایویں مارے پہاڑ کوں، پتھر کوں۔ فرمایا، او پہاڑ، امسک، علیک نبی و صدیق و شہیدان، پہاڑ توں حرکت نہ کر، تیکوں جرات کیویں تھئی ہے حرکت کرݨ دی، زلزلے دی، یا تیکوں چلݨ دی؟ تیݙے اتے ہک نبی موجود ہے، تیݙے اتے ہک صدیق موجود ہے، تیݙے اتے ݙو شہید موجود ہن۔ ہوں ویلے نبی سئیں دے کٹھے ابو بکر وی ہا، حضرت عمر وی ہا، حضرت عثمان وی ہا۔ نبی سئیں فرما ݙتے، رک ونڄ، تیݙے اتے ہک نبی ہے، ہک صدیق ہے، ݙو شہید ہن۔ حضرت عثمان وی ایہا دعا منگی، اللہ میکوں زندگی ݙے سعادت والی، موت ݙے شہادت والی۔ سعادت کیں کوں اکھیندن؟ نیک بختی کوں۔ جے بزرگ ساݙے ملو نا، بزرگ دعا کریندن، بختیں آلا ہوویں، زندگی تیݙی اچھی ہووے، ٻڈھڑا تھیویں، حیاتی وݙی ہووی۔ اے ہک دعا ہے، اللہم احینی، اللہ میکوں سعادت والی، بخت والی میکوں زندگی ݙیویں، ݙکھ نہ ݙیویں۔ دنیا وچ ݙیکھو بخت کیں کوں سݙیا ویندے؟ جیندے کنے اولاد اچھی آ ونڄے، اچھے گھر اچ ڄا پووے، اللہ سئیں اونکوں مال ݙے ݙیوے، اللہ سئیں اونکوں خوش بختی ݙے ݙیوے، اللہ سئیں اوندا رشتہ چنڳی جاہ تے کرا ݙیوے، چنڳے خاندان اچ اونکوں ڄا پووے، تاں او آہدن، اے بڑا خوش نصیب آدمی ہے، چنڳے گھر ڄائے، چنڳے خاندان اچ ڄائے، چنڳی جاہ تے شادی تھئی ہے، چنڳی اولاد مل ڳئی ہے اور چنڳے علاقے وچ ڄا پئے۔ ہݨ حضرت عثمان کوں ݙیکھو کیڑھے خاندان دا ہے، قریشی، نبی دا خاندان۔ خاندان اگر اچھا ہووے، جیویں کئی علاقے وچ کجھ خاندان نیکی وچ مشہور ہوندن، شرافت وچ مشہور ہوندن، اچھے تے تکڑے خاندان، اے وی ہک عزت آلی علامت ہوندی ہے۔ تاں سب توں وݙا خاندان نبی دا خاندان ہے، اور او خاندان کوں سݙیندن قریشی خاندان۔ اللہ نے میݙے عثمان کوں خاندان وی سب توں اعلیٰ عطا فرمایا۔ اے سعادت ہے۔ ول خاندان دے بعد اللہ تبارک و تعالیٰ شادی اچھے خاندان وچ کرا ݙیوے، ہیں کنوں وݙی نیک بختی کوئی کائنی۔ مثلاً اڄ تیݙی میݙی شادی، ٻال دی شادی سردار دے گھر تھی پووے، پیسے آلے دے گھر تھی پووے، پڑھے لکھے دے گھر تھی پووے، یا کہیں سید تے نیک پیر دے گھر تھی پووے، اساں توں بڑی خوش نصیبی ہے۔ اگر اے خوش نصیبی ہے تاں اے خوش نصیبی وی حضرت عثمان کنے موجود ہے۔ نبی سئیں اپݨی ہک دھی دا نکاح حضرت عثمان کوں ݙتے، جیندا ناں ہے بی بی رقیہ۔ ول او بی بی رقیہ 2 ہجری اچ وفات پاتی۔ ول ݙوجھی شادی، ݙوجھی بیٹی آپ نے ݙتی حضرت ام کلثوم، حضرت عثمان سئیں کوں۔ ہݨ ݙو بیٹیاں ݙے تے آپ نے فرمایا، عثمان، توں اینجھا میکوں اچھا داماد ملیں، اگر اللہ میکوں 40 بیٹیاں ݙیوے ہا اور او فوت تھی ونڄن ہا، ہک یکے بعد دیگرے، او فوت، او فوت، تاں 40 دا 40 دھی میں تیرے نکاح اچ ݙے ݙیواں۔ اتنا میکوں توں اچھا داماد ملیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، عثمان، رقیہ دا میں نکاح کیتا ہم، میں محمد تیرے نال۔ اے جیڑھی ݙوجھی دھی اوندی وفات دوں بعد میں تیکوں ݙیندا پیاں، ایندا نکاح میں محمد فرش تے کیتے، خدا نے ایندا نکاح تیرے نال عرش تے کر ݙتا۔ ایسی بڑی سعادت، ایسی جگہ دے اتے رشتہ۔ نبی دیاں ݙو دھیریں، آدم علیہ السلام کنوں گھن تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک کہیں نبی دے صحابی کوں اے فضیلت نہیں کہ کہیں دے گھر نبی دیاں ݙو بیٹیاں ہوون۔ حضرت عثمان او ہے جیندے گھر نبی دیاں ݙو بیٹیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے بہت عظیم صحابی ہن، اور ایسے صحابی ہن، گھر اچ ٻیٹھن، دروازہ کھڑکے، آپ نے ہک بندے کوں بھیجے، ونڄو پتہ کرو کون ہے۔ سئیں ابو بکر آیا کھڑے، آپ ٹیک لڳے تے ٻیٹھے ہن تے آپ نے فرمایا آوݨ ݙیو۔ اوندے بعد دروازہ کھڑکے، پچھے کون؟ آکھے عمر آیا کھڑے، آوݨ ݙیو۔ اوندے بعد تھوڑی دیر کر تے دروازہ کھلے، کون؟ عثمان آیا کھڑے۔ آپ نے فرمایا، ذرا جھلیں، اوکوں جنت دی بشارت وی ݙے ݙیو اور اوکوں ہک آزمائش دی خبر وی ݙے ݙیو کہ تیݙے اتے آزمائش تھیسی، لیکن اپݨی خلافت والی قمیص وی نہ اتاریں، ہمیشہ صبر نال اوندا مقابلہ کریں، اللہ تیکوں جنت عطا فرمیسی۔ سبحان اللہ۔ او جھلیج ڳئے، آپ سدھے تھی ٻیٹھن، ٹیک چھوڑ ݙتی ہے۔ اے پنی دے اتے کپڑا کائنا ہا، آپ نے کپڑا چا سٹے۔ حضرت عثمان آئن، جیں ویلے سارے چلے ڳئن، کہیں پچھے، بلکہ حضرت اماں عائشہ پچھے، میݙا ابا ابو بکر اے، کیا اوندیاں اتنا نیکیاں نہ ہن؟ حضرت عمر اے، کیا اوندیاں اتنا نیکیاں نہ ہن؟ حضرت عثمان سئیں واسطے تساں ٹیک ہی چھوڑ ݙتی، حضرت عثمان سئیں واسطے تساں پنڈلی تے کپڑا وی ݙے ݙتے۔ آپ نے فرمائے کہ ابو بکر دیاں اتنا نیکیاں ہن کہ جو سارے صحابہ مل تے وی ابو بکر دی ہک ہجرت والی رات والی نیکی دا مقابلہ نہیں کر سڳدے۔ سبحان اللہ۔ ہک ہجرت جیڑھے او میکوں مونڈھے تے چا تے غار ثور گھن ڳیا۔ سبحان اللہ۔ عمر دیاں اتنا نیکیاں ہن جو اے آسمان دے اتے موجود ستارے، تارے جیویں ڳݨݨ توں بے شمار ہن، ایویں عمر دا نیکیاں وی اتنا ہن جو او ڳݨݨ توں بے شمار ہن۔ لیکن عائشہ، میں عثمان واسطے ایں وجہ کنوں ٹیک چھوڑی ہے، ایں وجہ کنوں پنڈلی تے کپڑا سٹے جو عثمان او ہے جیں کنوں خدا دے نورانی فرشتے وی حیا کرن۔ سبحان اللہ۔ خدا دے نورانی فرشتے جیں کنوں حیا کرن، میں محمد اوں کنوں کیوں نہ حیا کراں؟ سبحان اللہ۔ ایسی شخصیت حضرت عثمان۔ نبی سئیں آئن مدینہ کنوں، حالی مکہ فتح نہ تھیا ہا، مکہ فتح نہ تھیا ہا۔ آپ نے اتھوں تیاری کیتی ہے، صحابہ کرام نال ہن، 1400 صحابہ کرام دی تعداد ہے، جو ڄلوں اساں عمرہ کروں۔ حدیبیہ ہک مقام ہے، ہݨ وی جیڑھے لوگ ویندن انہیں کوں پتہ ہے، زیارت کرن۔ حدیبیہ ہک مقام، ہک جاہ دا ناں ہے۔ اتھائیں پہنچن، ڈیرہ لاتے۔ آپ کوں اطلاع یہ مل ڳئی ہے کہ کافر لڑݨ واسطے تیار تھئے آندن۔ او سمجھدے پن شاید مسلمان حملہ کرݨ آندے پن، اساں کنوں مکہ کھسݨ آندے پن۔ او تیار تھئے ودن ساݙے نال لڑائی کرݨ تے، اڳوں تے او کائنا آوݨ ݙیسن۔ نبی سئیں اتھائیں پڑاؤ سٹے، مشورہ کیتے بھئی کافریں کوں کون ونڄ تے آکھسے کہ بابا اساں لڑݨ کائنسے آئے، اساں صرف عمرہ کریندوں، طواف کریندوں، ولا واپس ولے ویسوں۔ کہیں آکھے ابو بکر، کہیں آکھے عمر، کہیں آکھے عثمان، کہیں آکھے علی۔ نبی سئیں فرمائے جو عثمان توں ونڄ۔ حضرت عثمان چلے ڳئن۔ ہݨ ݙیکھو، تساں اپݨا کوئی خاص مہم دے اتے، خاص مشن دے اتے کوئی بندہ بھیڄو، اعتبار والا بھیڄیسو یا بے اعتبار والا بندہ بھیڄیسو؟ اعتبار والا۔ ایہو جا بندہ جیڑھا ڳالھ کوئی ودھاوے وی نہ، سمجھدار وی ہووے، اوندے نال ونڄ تے ڈیل وی کر سڳے، ڳالھ وی کر سڳے، کیونکہ جنگ دی ڳالھ ہئی۔ گویا نبی سئیں دے نزدیک حضرت عثمان دا مقام کتنا ہے، مرتبہ کتنا ہے، عقل مندی اور دانائی حضرت عثمان دی کتنا ہے نبی سئیں دے نزدیک۔ جیں ویلے ڳئن، کافریں نال ملین جلین، انہاں آکھیا، عثمان توں آ ڳئیں، تیݙے ساݙے پہلے وݙے احسان ساݙے اتے تیݙے پہلے دور دے، تے توں طواف کر گھن، انہیں کوں اساں طواف نہ کرݨ ݙیسوں۔ حضرت عثمان فرمائے، میں تے محمد دے بغیر طواف کراں؟ انہیں دا قاصد بݨ تے آیاں، ولا انہیں دے بغیر طواف کراں؟ نہیں تھی سڳدا۔ ایہو مذاکرات دیر زیادہ تھی ڳئی، کہیں ہوائی اݙا ݙتی، کیونکہ کجھ شر پسند ہی ہوندن نا، کہیں ہوائی اݙا ݙتی جو نبی سئیں کوں ونڄ تے ݙسایا جو حضرت عثمان شہید تھی ڳئے۔ انہیں کوں کافریں شہید کر ݙتے۔ ول نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ کرام کوں سݙ تے مشورہ کیتا۔ اتھوں اے وی معلوم تھیندا جو ہر شے دا علم کہیں کنے؟ اللہ کنے۔ عالم الغیب کون ہے؟ اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں جو کہیں خبر ݙتی ہے، اگرچہ غلط ہئی، لیکن نبی سئیں سارے صحابہ کرام کوں سݙوائے، سݙوا تے فرمایا، میکوں ایویں پتہ لڳے جو عثمان شہید تھئے، آؤ میں محمد تلے اپݨا ہتھ رکھینا، اتے میݙے ہتھ تے بیعت کرو۔ بیعت دا معنی کیا ہوندے؟ معاہدہ، وعدہ۔ اساں جو پیر دے ہتھ تے بیعت کریندوں نا، ہک وعدہ کریندوں او پیر نال، جو پیر سئیں، تیݙی رہنمائی اچ اساں قرآن تے عمل کریسوں، تیݙی رہنمائی اچ حدیث تے عمل کریسوں، تیݙی رہنمائی اچ نیک دے کم کریسوں۔ تے جیڑھا خود پیر نیک کم نہ کرے، او بیعت دے قابل ہی کوئی نہیں۔ بیعت ہوندی کرو جیڑھا تہاکوں، تہاݙا ہتھ پکڑ تے تہاکوں جنت دا راہ ݙکھالے، تہاکوں نماز سکھالے، تہاکوں روزہ سکھالے، تہاکوں نیک کم سکھالے۔ نبی سئیں ایویں ہتھ رکھ ٻیٹھن، صحابہ آئن، بیعت کریندے آئن۔ کیا؟ وعدہ اے کرو، یا شہید تھی ویسوں یا حضرت عثمان دا قصاص گھن تے ڄلسوں، بدلہ گھن تے ڄلسوں، ایویں کائنا ویسوں۔ ہݨ حضرت عثمان واسطے ابوبکر صدیق کنوں نبی سئیں وعدہ گھندے پن کہ عثمان دے قصاص اچ توں وی اپݨی جان ݙے ݙے، عمر توں وی اپݨی جان ݙے ݙے، علی توں وی اپݨی جان ݙے ݙے۔ گویا عثمان اے جیݙا نبی سئیں دے نزدیک قیمتی جوان ہا جو اللہ دے نبی نے 1400 صحابہ کرام کوں اوندی خاطر قربان کرواوݨ دا وعدہ کیتا۔ خود وی اوندی خاطر قربان تھئے۔ جیں ویلے سارے 1400 صحابہ بیعت کر گھدی ہے، اوندے اتے اللہ پاک فرمایا، ید اللہ فوق ایدیہم، محبوب تلوں ہتھ محمد دا ہے، ادھ اچ ہتھ صحابہ دا ہے، اتوں ہتھ میں خدا دا ہے۔ سبحان اللہ۔ صحابہ او ہن جیندے ہتھ تلواں حصہ نبی دا ہے، اتلا حصہ خدا دا ہے۔ توں جتنا وی اوندے بارے شکوک و شبہات پیدا کریں، آپ رلسیں مرسیں، صحابہ دا کجھ نہیں، صحابہ دے اتے خدا ہے، تلوں محمد مصطفیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ اللہ پاک ہوں واقعے کوں ول ایں بیعت دے بعد پتہ لڳ ڳیا بھئی حضرت عثمان سئیں واپس آ ڳئے۔ ہݨ اللہ پاک جیڑھی آیت میں تہاݙے سامݨے پڑھی ہے، اتنے وچ سݨینداں، جیڑھے لوگ اینکوں حضرت عثمان دا تذکرہ سݨے، اوکوں پتہ لڳسے کہ اللہ دے نزدیک حضرت عثمان دا کتنا مقام ہے۔ فرمایا، لقد رضی اللہ عن المؤمنین، البتہ تحقیق راضی تھی ڳئے اللہ انہیں ایمان والیں کنوں جیں نے تیݙی بیعت کیتی ہے درخت دے تلوں۔ اے جیویں درخت آ، ایویں نبی سئیں ٻیٹھے ہن۔ اللہ سئیں فرمائے، اے بیعت اے جیݙی قیمتی ہے۔ بیعت کیا دی ہے؟ جو عثمان دا بدلہ گھنسوں یا اپݨی جان قربان کر ݙیسوں۔ اللہ فرمائے، جئیں جئیں عثمان دے بدلے واسطے اپݨا ہتھ رکھ تے وعدہ کیتے، میں اللہ اعلان پیا کرینداں، میں ساریں دے اتے راضی تھی ڳیا۔ سبحان اللہ۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ۔ اے تاں عثمان دے بدلہ گھنݨ والیں واسطے خدا راضی تھی ڳئے تے عثمان دے اتے خدا کتنا راضی ہوسی۔ سبحان اللہ۔ اذ یبایع، اے کوئی سیف الملوک دی کہانی نہیں، اے کوئی روایت نہیں، اے خدا دا قرآن ہے۔ بے شک۔ اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم۔ متاں کوئی آکھے کہ انہیں اتوں اتوں بیعت کیتی ہے، متاں کوئی آکھے انہیں اتوں اتوں بیعت کیتی ہے۔ سݨ گھنو، علم ما فی قلوبہم، اللہ کوں پتہ ہے جیڑھا کجھ انہیں دے دلیں وچ ہا۔ سبحان۔ فانزل السکینۃ علیہم، میں انہیں دے دلیں تے سکون نازل کر ݙتے۔ محبوب پریشان نہیں تھیوݨا، ہݨ تساں خالی واپس ونڄو پئے، طواف نہ کرو، عنقریب تساں ایں مکے دی فاتح بݨ تے، مکے دے بادشاہ بݨ تے تساں ولا اتھیں واپس ونڄو۔ سبحان اللہ۔ موقع مناسبت نال شکست یا موقع مناسبت نال حکمت عملی، اے اللہ دے نبی۔ جیں ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس ونڄݨ پئن تے ول اے آیت مبارکہ نازل تھئی۔ گویا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ایں مہینے تھئی۔ میں انہاں دی شہادت دے حوالے نال ہک ڳالھ کر تے اپݨی ڳالھ ختم کرینداں۔ کجھ لوگیں کوں اے اشکال ہا، اصل دے اندر انہیں سازش کیتی جو حضرت عثمان کوں شہید کروں، خلافت اسلامیہ ساقط تھی ونڄے، ختم تھی ونڄے، ول گڑدھال مچ ونڄے، فساد مچ ونڄے۔ اے جو مسلمانیں دا دور امن و امان والا آندا پئے۔ حضرت ابوبکر دا جیں ویلے دور آیا، 11 لکھ مربع میل تے اسلامی حکومت ہئی۔ حضرت عمر دا دور آیا، 22.5 لکھ مربع میل دے اتے حکومت ہئی۔ حضرت عثمان دا دور آیا، 44 لکھ مربع میل تے قائم ہئی۔ اے جو اتنا ودھدی ویندی ہے حکومت، ایکوں ختم کرو۔ ختم کیویں تھیسے؟ ایندے وچوں ہک، کافریں دے وچوں بندے پیدا کرو جیڑھے مسلمان تھیون، مسلمان تھیوݨ دے بعد او منافقت پیدا کر تے مسلمانیں کوں مسلمانیں دے خلاف لڑاون۔ او آئے، کہیں آکھیا سئیں تہاݙا جیڑھا فلانا متولی ہے، او تہاݙا رشتہ دار ہے، انہیں اے کیتے، انہیں اے کیتے، انہیں اے کیتے۔ حضرت عثمان دے 22 وزیر ہن، 22 دے وچوں ترائے آپ دے رشتہ دار ہن، باقی کائنا ہن۔ حضرت عثمان نے انہاں دے اعتراضات سݨے۔ آپ نے فرمایا، لوگو، کم بختو، میں عثمان جݙݨ مسلمان تھیا ہم، ہوں ڄہاڑے میں کنے ہزاراں اٹھ تے ہزاراں گھوڑے ہن۔ میں جیں ویلے نبی دا کلمہ پڑھ تے مسلمان تھیا، ہر چیز لٹا ݙتی ہم، اڄ میں کنے صرف ہک گھوڑا ہے، ہر چیز اسلام تے قربان کر ݙتی ہم۔ کم بختو، تہاکوں او وقت یاد کائنی جݙݨ نبی سئیں فرمایا مسلمانیں واسطے مٹھا پاݨی کائنی؟ اے بئر رومہ ہک ہے، یہودی اوندے تے قابض ہن، یہودیاں کوں کوئی ایہو جہا بندہ ہے جیڑھا انہاں کنوں مل گھن تے مسلمانیں کوں وقف کر ݙیوے؟ کم بختو، میں تاں اپݨی جائیداد لا تے بئر رومہ خرید کر تے مسلمانیں واسطے وقف کر ݙتے، اڄݨ وی میکوں لالچ ہے کوئی؟ او وقت یاد کرو جݙݨ نبی پاک صلی اللہ علیہ وسلم پہاڑ تے ٻہہ تے آکھیا، پہاڑ چپ کر، تیݙے اتے ہک نبی ہے، ہک صدیق ہے، ݙو شہید ہن۔ کم بختو، وقت یاد کرو، نبی سئیں نے اپݨیاں ݙو دھیریں میکوں ݙتیاں، اڄݨ وی میݙے اتے اعتراض؟ ول اے لوگ واپس چلے ڳئے۔ انہیں واپس ونڄ تے ݙو ڄہاڑے دے بعد ولا ولے۔ اے ہن ترے مختلف علاقیں دے لوگ، بصرہ دے، کوفہ دے، مصر دے۔ مصر ایݙے، کوفہ ایݙے، بصرہ ایݙے۔ ہݨ بصرے والے اوں ولے ڳئے، اے ٻئے ایں ولے ڳئے، اے ٻئے ایں ولے ڳئے۔ ݙو ڄہاڑے دے بعد ولا اکٹھے تھی تے آ ڳئے۔ آن تے حضرت عثمان کوں، حضرت علی کوں آکھیو نے جو اساں ہک اٹھ والا بندہ پکڑے تے اوں کنے ہک خط ہا، جیندے خط دے اتے تہاݙی مہر ہئی اور اوندے اتے لکھیا ہویا ہا ساݙے ناں، جو اے تہاݙے ملک اچ گورنر اچ امدے پن، بصرہ دے گورنر کوں خط ہا، مصر دے گورنر کوں خط ہا، کوفہ دے گورنر کوں خط ہا کہ فلاں فلاں لوگ امدے پن، جیں ویلے اے آون انہیں کوں قتل کر ݙیوائے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑے زیرک آدمی ہن۔ آپ نے فرمایا، اچھا میکوں اے ݙسو، چلو خط تاں تساں پکڑ گھدا، اے تاں خطیں دا دور ہے، کوئی ٹیلی فون دا دور کائنی، ہک ٻئے کنے کوئی آوݨ ونڄݨ دا دور کائنی، ݙو ڄہاڑے کل گزرین، اے جیڑھا کوفہ اچ ایݙے بندہ ڳئے، بصرہ ایݙے ڳئے، مصر ایݙے ڳئے، تساں ترے کٹھے کیویں تھی ڳئے؟ تہاکوں اے کیویں پتہ لڳ ڳئے جو بھئی اے خط ویندا پیا، اتھاں ویندا پیا، بندہ پکڑے، چلو ہک پکڑیا، ہک علاقے دا بندہ پکڑے نا، او والا ہوئے۔ تساں ترئیے علاقے دے لوگ کٹھے کیویں تھی ڳئے؟ تہاݙا ترئیے علاقے دے کٹھا تھیوݨ دا صرف اور صرف منصوبہ ہکو ہی ہے کہ تساں کتھائیں ڳیو، ونڄ تے منصوبہ بݨائے وے، اے خط آپوں بݨائے وے، جعلی بݨا تے الزام لا تے تساں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کوں شہید کرݨ دا پروگرام بݨائے۔ انہیں اپݨے نال ٻئے وی ڈھیر سارے بندے رلا گھدے۔ ہݨ حضرت علی سئیں محسوس کیتا کہ اے لوگ لڑائی واسطے تیار ہن۔ اکثر لوگ حج تے اتے ہن، 17، 18 ذی الحج ہوئی، پیدل ویندے ہن حج تے۔ تے او نہ ہوئے جو کل کوں کم خراب تھیوے۔ آپ نے اپݨے پتر امام حسن تے امام حسین کوں حضرت عثمان دے دروازے تے کھڑا ݙتا، پہرہ ݙیوݨ واسطے۔ کتنا خوش نصیب ہے عثمان، جیندے در دا پہرہ حسن حسین ݙیون۔ سبحان اللہ۔ جنتی نوجوانیں دے سردار۔ جیں ویلے او کھڑ ڳئے، انہیں ول حضرت عثمان کنے حضرت علی سئیں خود تشریف گھن ڳئے۔ آکھے نے، ساکوں اجازت ݙیو، ساکوں اجازت ݙیو اساں لڑائی دی۔ آپ نے فرمایا، جب تک میں زندہ ہاں، میں اپݨے مٹھے محبوب دے مدینے کوں خون نال تر نہیں کرݨ چاہندا، اپݨی جان ݙے ݙیساں۔ نمبر 2، آپ نے فرمایا، علی، اے لوگ چاہندن جو جنگ تھیوے، اساݙیاں لاشاں گرن، اساݙیاں پنج ست جو لاشاں گرسن، انہیں دے قوم ہے، انہیں دا قبیلہ ہے، اے ٻئے لوگیں کوں نال رلا تے اے آکھسن کہ مسلمانیں دی خلافت کوں دستبردار کرݨے، انہیں دی خلافت کوں ختم کرݨے۔ میں جاناں سٹ تے زمین کوں خون آلود کر تے خلافت کوں ختم نہیں کرݨ چاہندا۔ میں اپݨی جان قربان کر تے مسلمانیں دی اسلامی سلطنت کوں باقی رکھݨ چاہندا۔ سبحان اللہ۔ ول انہیں لوگیں حضرت عثمان کوں شہید کیتا۔ بڑا عجیب واقعہ لکھے ابن کثیر نے۔ قرآن ایویں رحل دے اتے کھلیا رکھیا۔ ہک جو بدبخت ہے، انہیں لت نال قرآن مجید کوں ہٹائے۔ اے علامہ ابن کثیر، تاریخ ابن کثیر لکھے، ایویں قرآن مجید جو ایویں اتے تھے، جیویں لت نال تھڈا جو مارو، ایویں اتے جو تھے، تلے نہیں ڈھٹھا جو اوݙے ونڄ ڈھئے، ایویں قرآن چکر لاتے حضرت عثمان دے پچھوں۔ ایݙوں چکر لا تے ولا اونویں جیویں پہلے رحل تے کھلیا رکھیا، اونویں کھلی تے رکھیج ڳئی۔ سبحان اللہ۔ قرآن نے عثمان کوں اے اعلان کیتے، عثمان، تیں آخری ٹائم میرے نال وفا کیتی ہے، میں قرآن او اللہ دی کتاب ہاں کہ میں اپݨے پڑھݨ والے نال کݙیں بے وفائی نہ کریساں۔ سبحان اللہ۔ کݙیں میں بے وفائی نہ کریساں۔ عثمان او شہید ہے، کہیں دی شہادت دی گواہی بدر دا میدان ݙیسے، کہیں دی شہادت دی گواہی احد دا میدان ݙیسے۔ عثمان او ہے جیندی شہادت دی گواہی رب دا قرآن ݙیسے۔ سبحان اللہ۔ تاں اڄ 18 ذی الحج کوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا ݙیہاڑا ہا۔ ایں وجہ کنوں چند ڳالھیں انہاں دے متعلق عرض کیتم۔ اللہ پاک اساں ساریں کوں صحابہ کرام نال سچی محبت نصیب فرماوے۔